الله يا من هو اللواد إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين تمام قسمك تعريفات تكبيرات حمد و ثنا شکر و سپاس اللہ تبارک و تعالی سزاوار یس معبود برحق معبود یکتا حضرت اللہ حاجت روا مشکل کشا فریاد رس مشکلن آسان کرن وول بیمارن شفا کرن وول بے اولادن اولاد دن وول بے روزگارن روزگار دن وول بد ہدایتن ہدایت کرن وول حضرت اللہ جل شانہ جل جلالہ اللہ تعالیٰ ہس کرو زار پار رب از بخشان بیمارن شفا حضرن اندر یم بیمار تمن بخش شفا حضرن ہندن بیمارن شفا ربا کا گھر چھن یت گھرس اندر نہ پریشانی آز کر سانی پریشانی دور آز کر سانی مشکل آسان آز کر سانی ہم تو غم دور آمین یا رب العالمین مسلمانو اللہ تعالی چھ خالق کائنات یہ کیسا کائنات سندر تمیک پود کرن وول چھ حضرت اللہ جل شانو ہو جل جلالو ہو مگر یمن تمام مخلوقاتن اندر ز مخلوق یمن متعلق خصوصاً کو ربن بیان وما خلقت الجن والانس الا لیعبدون جن تے انسان یم آئی یمی موجود پید کرنا کہ تاکہ اس کرو بندگی بذات پاک حضرت اللہ یہ آئے کریم چھو تو بار بار بوزن مگر غور تدبر تو سمجھن چھو کوشش کریں امیک مطلب گون اس چھو مسجد منزی بیون شاید دوہس راتس امی آئے کریم اکشن قطعی طور ایمانا رب فرماون وما خلقت الجن والانس الا لیعبدون جن تی انسان آئی پود کرنا امی موجود تاکہ ام کرن بندگی بذات پاک حضرت اللہ جل شانو ہو جل جلال ہو مسجد مز بیہون مسجد مز نماز پڑھی یہ عبادت ایسیت مگر تت کور بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مسلمان سنز تجارت تش عبادت مسلمان چھ مسلمان سن وتھن تو بہن تش عبادت مسلمان سن کھیون تو چون تش عبادت لین دین چھ عبادت مگر تیل یل یہ تابع آئیسی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سن تاجر بائچ تیشو سا حدیث مبارک بوزمت یل سو صحابی وچک تیمی اوس خراب مال تل کن تھومت وہی آئی دست مبارک ترویو اتندر اتیاو نبر کرنی فرمویس یہ کیا دب رود حضوس پیومت میں دب میرین خریدار اگر بیو شوست تاو لگت یا رسول اللہ امیس فرموک من گشن فلی سمینا گو یلیس عبادت یلیس تجارت کرو سنت زینت تم نے قوائدن زوابتن تحت یم قوائد زوابت امت دس پیش کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیل شیر تجارت تی عبادت سون شمن تیش عبادت سون وطن تیش عبادت یل ایسی تمی طریق شنگو تو وطو یا کھمو تو چمو یمی طریق تنولوس کرن محمد رسول اللہ نت فرمو من عمل عملا لیس علیہ امرنا فہو ردن
یس عمل کرن وول کر عمل پتہ آس تر عمل طریق سہ یس اسوہ حسنہ پیش دت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموک سہ عمل مردود در دربار حضرت اللہ جل شانہ جل جلالہ گو سائیں تجارت یہ گس محمدی تجارت آس سائیں نماز گس محمدی نماز آس روز تسن محمدی نماز روز آس حج زکات ذکر اذکار درود وغیرہ یس تس عمل کرو ات گس اتباع آس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امی کو ربن بیان کل ان کنتم تو حبون اللہ فرماؤک اگر تو یسن چھو اللہ تعالیٰ سن قرب حاصل کرن ربس نزدیک واتی فتبعونی تیل چھو تو تابع داری کری رسول کریم صلی اللہ علیہ وسلم یحببکم اللہ سیت کر محبت حضرت اللہ جل شانہ جل جلالہ گو اگر اس عبادت خاطر آئے پود کرنا مگر ات عبادت چھ طریق اللہ تعالی یسن یم گسن می عبادت کرن میانس محبوب سندس اسوہ حسنہ اس پہ غرض مسلمانو پیغام میلاد آج چھ لوک مناون یم دو یم چھن دوہن ہند خاطر اس مناون نبی سن کان دو بلکہ چھ زندگی ہندن ہر لمحاتن تے لحظاتن وفادار بنت پنن پان پیش کرو رسول کریم صلی اللہ علیہ وسلم نت فرمو بازار تو سجا دیا میلاد مصطفیٰ کے خاطر بازار تو سجا دیا میلاد مصطفیٰ کے خاطر پیغام مصطفیٰ کیا ہے یہ تو ہم نے بلا دیا اس مشروب نی دی اگرچہ ڈیڑ گن بازار سجا گلی کوچ سجا مگر یہ اس پیغام اس رسول کریم صلی اللہ علیہ وسلم سن سمشرو قوم حدیث مبارکس اندر فرمو یمک راوی جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ یہ کرن بیان کن عند النبی صلی اللہ علیہ وسلم ایسے دعائیں بہت در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فخت خطا اتی دس لکیر اک زمینس پہ رسول کریم صلی اللہ علیہ وسلم اک لکیر اک دس رخا اک دس وخت خطینا ان یمین ہی دوشن سائڈ دس بی رخ جوڑا اک دس رخ دوشن سائڈ دس رخ جوڑا بی جابر کرن بیان بی سائڈ دس بی رخ جوڑا گو یمین تہ زرخ یمین تہ دس زرخ گئی ژور رخ اتی تھوک منزمی ات رخی پہ پن انگلش تہ مبارک فرموک صحابن فقال حاضا سبیل اللہ فرموک صحابو یہ سیز وقت یہ صراط المستقیم یہ اللہ تعالی صاف واتن واجی وقت و ان حاضا صراطی مستقیم فتبعوه پاس کریو امچی پیروی اتھ وتہ پہ روزیو پکان اور سیت فرموک یم مے دچھن تو کھوڑ یم رخ دس ولا تتبعوا سبل یہ تو دچھن گسیو یا کھوڑ گسیو اگر تو دچھن ڈلے ہو یت سائڈس یا یت سائڈس وائت ڈلے ہو ان سیج وائی نش دورے ہو فتفرق بكم عن سبیلہ پس تو اندر پی تفرق تو دوریو صراط المستقیم نش بلکہ چھ نش قرآن رب فرماون سورہ نساء کے حوالہ فلا و ربک
ला युमिनून हत्ता युहक्किमूक फीमा शजर बैनहुम मे हु पजमत कसम पे रोब आसन कसम या रसूल वसलम ला युमिनून हरगिज मोमिन बन हरगिज तोतम मोमिन वन दावा कर हत्ता युहक्किमूक फीमा शजर बैनहु योतान चयम पनुन मुनसिफ जानिने या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम चूंकि यह शान नजूल गरज यह आब पादशी हुन मसल जमीन सैराब कर अथ पे आव दोन सहाबियन मसल पेश यह आय करीम गो नम नाजिल हत्ता युहक्किमु फीमा शजर बैनहुम यम क्या मुसलमानी हुन दावा करन हरगिज हेकन तोतम मोमिन बनित मोमिन वन दावा करित योतान से मानने फैसल करन वोल मुनसिफ या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सुमला तजदु फी अनफुसिहिम हरजा मिम्मा कज़ैदा व युसल्लिमु तस्लीमा वयुश फैसल दियो वयुश तय फैसल दियो तुहद फैसल बूझ डेकस घी खसन या रसूल अल्लाह मिन व अन तस्लीम कर या रसूल अल्लाह मुसलमानो ईमान का चीज चुनाव खुदा बे हजरत रसूल खुदा तबेदारी ये अगर कंस मसल वनो सपन गो वे मेनिस मसल अंदर क्या जवाब सोन मजहब क्या वन मोन इमाम सब क्या अत मुतलिक दिवन राय या मोन मुफ्ती सब क्या दी राय ना ये इस्लाम आनन कुरान करन बयान अन नबियो औला बिल मुमिनीन मिन अनफुसिह इस मुमिन आस मुमिन नबी टोट नबी सुन सुन्नत टोट नबी सुन इरशादात मुबारक टोट पन्ने जान खोद या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मगर मनन वो दोपन इमाम अजम उम्मत घुमो सुम पैगंबर सोन दावा दपन इमाम अजम उम्मत घुमो सुम पैगंबर छमस कित युथ लकब शुबिदार खुदायालमस कित युथ लकब शुबिदार खुदाया मजहब छुती साबित याज सरदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम मजहब छुती साबित याज सरदार मदीना मगर लूको बनमीर मजहब दार खुदाया लूको बनमीर मजहब दार खुदाया एलात अरफा बचु सुई नबी दपन एलात अरफा बचु सुई नबी रहमत उम्मतियस युथ लकब सजावार खुदाया अस नजदीक आला हजरत मोहम्मद रसूल अहल हदीस नजदीक अबू आला मोहम्मद रसूल इमाम अजम मोहम्मद रसूल अलमदार मोहम्मद रसूल मुसलमानो अहल हदीसो यम चीज समझो अलमदार शेख नूरदीन सू रब सुद वली अल्लाह ताला करनिस दर्ज बुलंद अलमदार अस नजदीक मोहम्मद क़यामत के दुआ अलम यत मोहम्मद रसूल
کانس پہ بے عالم دار دنیا سندر تی عالم دار آخرت تی عالم دار محمد یہ چھ زون ایمان بہرحال موضوع چھ میول یوسف علیہ الصلات والسلام سند قص انشاءاللہ اکھ جمعہ نیرن اتھ بیٚیہِ وۄنۍ بوزو یہِ برابر نہنو نقصو علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین قرآن مجیدس اندر تمام انبیاء کرامن ہند واقعات سورہ انبیاء چھ گومت نازل گو انبیاء گو نبین ہند جماعتس تتھ من واہن انبیاء کرامن ہند تذکر تمہ ور تہ باقی قرآن بر مگر یمو ساروی واقعو اندر آو یوسف سندس واقعس ونن یہ بہترین واقع یہ احسن القصص باقی واقعن آو نو ون احسن القصص نہنو نقصو علیک احسن القصص مے حض کور ثے بہترین قصہ بیان حضرت یوسف سن بما وائن الیک حاض القرآن کور مے قرآن کے ذریعے نازل یا رسول تہ حض امہ برو امہ قسمچ بے خبر غرض پات کن بوزو تہ یہ سور یت اندر ترین خوابن ہند تذکر مے کریا پتمس خطبس اندر خوابن متعلق بیان قرآن مجیدس اندر شین خوابن ہند تذکر مے گیا وننس من تمہ سات فرق کتن خوابن ہند شین خوابن ہند تذکر قرآن مجیدس اندر دون خوابن ہند مختصر ثورن خوابن ہند تفصیل آگو سورہ یوسف آت اندر ترے خواب تفصیل یوسف علیہ الصلوۃ والسلام سن خواب قیدین ہند خواب بادشاہ سند خواب بیاکھ تفصیل خواب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یک دم ذبح وش کرن پنن اولاد مے ہسا وچھک سہ ذبح کرن چون کیا چھ خیال بہرحال ز خواب تم یہ مختصر اشار سورہ انفال اندر اللہ تعالیٰ خواب ہاو رسول کریم سند خواب اندر چاہ سب دے فتح بدر اندر سب دے فتوح نصرت یا رسول اللہ سوس کفار آسن کم تہ ایسو زیادہ بیاکھ خواب آو ہاو صلح حدیبیہ برو اور خواب وچھ رسول کریم صلی اللہ علیہ وسلم یمو وچھ اس عمرہ کرن طواف کرن پتہ کورکھ صحابن حکم وتھو سا نیرو بہرحال امہ خوابک تعبیر درا پتہ بیٚیہِ ؤری پتہ سپدیوس صلح حدیبیہ بہرحال فرعون سند یس مسلہ چھ سہ حدیثن اندر آمت تو یتھس میانہ عرض کرنو مقصد یلی خوابن ہند تعبیر آو ونہ اور یوسف آو بلاؤن وی یوسف آو بلاؤن بادشاہ دربار اندر یا آزاد کرنے امہ قید مز بادشاہ بلو یل امس خوابن ہند تعبیر اون اتی بادشاہ لوگس ون ان نقل یوم لدین مکین امین اے یوسف علی نبین علیہ الصلوۃ والسلام ازکہ پیٹھ بروٹ کن اس نش با عزت با وقار اور امانت دار ٹھک اس نش وی امانت دار چی صفائی گئی یہ خواتین دس ساری چی صفائی بہرحال رب فرماون مے کر یوسف علیہ الصلوۃ والسلام یہ بادشاہی عطا مگر کا لجعلنی علی خزائن الارض یوسفن کر یورے ڈیمانڈ علیہ الصلوۃ والسلام یوسفن کر یورے ڈیمانڈ بادشاہ سلامت مے بناو سا وزیر خزانہ مے بناو سا عزیز مصر یمن بادشاہ سلامت سا بادشاہ سا ون مے بناو سا وزیر خزانہ بتاو یہ گلوے سمرے جمع کر اور بے باغراو اس پہ تھا سی مے یہ حج فوجس بہرحال یا امس ذمہ داری ترا گو کہ یوسف بنو عزیز مصر یہ کرا مے عرض یوسف بنو وی علی نبی علیہ الصلوۃ والسلام عزیز مصر امس آئی وی امس ذمہ داری گل تھا سا تو سٹور یا سٹور کرنا ست ورین ہند گوڈنک ست وری آغاز
یمن ستن ورین ہند تعبیر ول گل بن وارا پھل بن وارا یہ سٹور کر گئی ست وری ست وری گزرے آوئی دو کشر پل گئی قحط سالی آئی قحط سالی گئی شروع اور یوسف علیہ الصلوۃ والسلام لوگ وی بغراونی اعلان آو کرنا شاہی دربار اندر یہ رایت کم قیمت اندر نصف قیمت اندر ہاف قیمت اندر ہسا دمو تو تومل گل کنک یا تومل بہرحال یوسف علی نبی علیہ الصلوۃ والسلام چ بغرا مگر ام خیال تمام ملک حتیٰ کہ کنان کنان اس علاقہ یت علاقس اندر یعقوب علی نبی علیہ الصلوۃ والسلام چ بسن یم علاقہ بسکین در اس یوسف علی نبی علیہ الصلوۃ یوسف شوئی پرار مین برادر تمایا ام چ پنن ذمہ دارن تھومت ون یم خال خطک مائی قافل تھی تھزو خیال رب کرن بیان وجائے یوسف بوز حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل یوسف پنس رائتس یہ گل بگر کنک بگر دائیں بگر تومل بگر کیا ایسے آج زمانس ات دوران آئے ام سند بھائی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ آئے ام سند بھائی وی سمجھو تھی اصل پہ واقع مقصد امی کیا ام سند بھائی تھی آئے فدخلوا علیہ یم گئی بادشاہ دربار اندر داخل فدخلوا علیہ یم یل داخل گئی فعرفہم یوسف علی نبی علیہ الصلوۃ والسلام پرزنائیم ام پرزنائیم وہم لہو منکرون مگر یمو پرزنون یوسف یمو پرزنون یوسف کی یمن اس وہم گمان سی اندر سکی آئیس زندہ یا سکی آئیس پر بادشاہ یوس یمن وہم گمان اس مز یوسف علیہ الصلوۃ والسلام پرزنائیم مگر سکی سوزنی کشش ہے مے باسن تھی چھو جاسوس ام کر پن تدابیر کرم استعمال یہ لوگ یمن دہ ونی بار نن ون مے باسن تھی چھو یکوٹے پکر تھی ہسا چھو جاسوس ام پرزنوی ام لوگ یمن کی حکمت عملی پنی اپنوی یمن سوچ کی سوال جواب کرن مے ہسا باسن تھی چھو جاسوسی کرنے آمت یم لگی جواب دین توبہ اچھن جاسوس کی بادشاہ سلامت اچھن جاسوس اچھ کنانک روزن ہوئی کہت سالی ستو اچھ بوڑا قبیلہ کمبا چونکہ ہم اس بہ بارے بے آسک زماج سور ماج سور ماج نہیں بارے بارے نہیں سی شوڑے سی بے آسک مول تھی بے آسک گرواجی تھی بے آسک شوڑ تھی گوئی آسک بوڑا قبیلہ بنیو مطلب یم آئے اسی آئے کنان پہ قحط سالی ستم بچ ستم جاسوس شریف خاندان یم یوسف جواب مگر پرزنوک نہیں کی شریف خاندان سون مول خدا سند نبی سون مول ہسا خدا سند نبی اس کے جاسوس تمس مول سے نچی اولاد اس خدا سند نبی بہ بھائی یہ لگ پی سوری بایو ڈاٹا اسن پن تاریخ گرچ لگ پیش کرنے حزب و نصب سوری بیان کرنے اس بہ بارے یوسف عزیز مصرس بروٹ کن بیان کر بہ بارے بہو مز تھو اخ گری اخ بوئے لاپتہ اخ بوئے لاپتہ بیاکھ بوئے تھو گری اچھ والد صاحب اس والد صاحب سہ ہسا بزرگ عمر رشید کوز بوئے تھو تمس خدمت کرنس بیس گری ہم ماج بی بچ کی تو کلس پہ بہ بارن اخ لاپتہ یوسف علیہ الصلوۃ والسلام پرزنائی اور یم لگ عرض کرنے اس آئے امی دہ یور چونکہ اتہ نفرس ملن اخ گڑ کنک یا ون تومل
اخ گڑ زگن تھی سمجھو مان کو زیادہ گو اخ گڑ گلو نیران ہاف ریٹس پہ اکس بوچس یت اکس فیملی ممبرس آج دون پانچ کلو تومل ام سات ہمو اعلان کورمت اخ گڑ دمو اکس بوچس ہمو کر پنہ شی سوری بیان اس افراد شاید اس ما میل کھان باین ہند یہ گل مگر ات ملو دہن یم سات پریزن دسو بادشاہ دربارس اندر ان آئی مہمان نوازی کر بارن آئی مہمان یم چیز سمجھن یہ اس سبق یوت غلط رویہ کرن باوجود یوسف یمن ابتدائی حالتس اندر وی کیا کرن بدلن کی مہمان نوازی تی بہیو یہ دل بہ بارن اخ لاپتہ بیاک گری تی دہ بارن تی ہسا کرو بادشاہ مہمان نوازی یم آئے بادشاہ سندس گرس اندر شاہی دربارس اندر بلاؤن یم سا ابراہیم اس کنیت ابو زیفان یہ گو مہمان ہند باب مہمان ہند باب چونکہ تہ سہ واقع بوزمت یہ مہمانس ور ابراہیم بت کھان یہ غذا تنول کران کی سہ مہمان یل آو اور دگرس تام اس پیاران ابراہیم ام موجود مہمان یہ بہ کھم بت مہمان یل نہ بسم اللہ پور یہ ثلنول چھ تہ واقع بوزمت ربن سوزس پٹھے شیش ابراہیم ٹھیک ثلنوت یہ مہمان امس نمت وری وانس آز تام ہوتن نا میون ناو مگر مے کورس نا رزق بند اکہ لٹہ آو چانس دسترخانس پہ ٹھیک ثلنوت ابراہیم گو امس ٹھارن یہ ان دپن ٹھیک یت کئی خوش چھ تت کئی کھ این دپس ثلنوتس کیاز ان تس کیاز ون یہ چھ تفصیل بوزمت یہ واقع دس مے کور ربن ندا ربن وہی نازل باخبر کورنس ٹھے نمت وری وانس رب سن ناو چھ تی ہتمت مگر ربن کورن رزقس اندر تنگی اور یہ ابراہیم ام سند زور چھ حضرت یوسف علیہ نبی علیہ السلام یہ مہمان نوازی یہ پرمپرا روز جاری یہ پرمپرا روز ہمن ات خاندانس اندر جاری بلکہ تھو جاری حضرت رسول کریم اس کور بیان فرموک من کان یومن باللہ والیوم الاخر یمس تیمس ایمان چھ خدایس پہ بی قیامت کس دوس پہ پھل یکرم ضعیفہ سہ گھس کرن مہمانس کیا قدر سہ گھس مہمانس کرن مہمان نوازی ات وارا واقع تہ پیون یاد چونکہ انسان گھس نا احسان فراموش بنن کی اس ذمہ داری یمس ایمان آسہ تمس سج مہمانس مہمان نوازی کر آج چھ پونچم وری تقریباً مے غالباً ژور وری گئی پتھ کن مارچس مز پونچم وری چھ مے یتی پونچم وری کھوت کیہ ریت گئی پونچم وری پانچ وری گئی مے یتی اس ونو کیہ تنول کرن محمد سبحان ماتو صاحب نس گئی کنی زون نہ کیہ ونہ مولی صاحب یوت مے سچ بی تہ کیہ مہمان تہ آسن یہ بیم اتس یاد غالباً ضمن نام یہ خیال بیش میں فی جمعہ آسن اخ نفر زنفر بیزے تر نفر تہ کانچ آسن اسلام آباد پہ ووتمت تمس تہ مہمان نوازی کران تمس تہ کھاون چاو بت گھس نسان فراموش بنن کی مہمان قدر کران یہ زانت برحال امیک تاکید کورمت حضرت رسول اکرم اس ہکو دعا دیت بی کیا ہک بہ نا چیز دیت بہ کیا ہک بی کر بہ ہک دعا دیت اللہ تعالیٰ کرن ان برکت اللہ تعالیٰ کرن دین دنیا آباد بہ ون یہ ان مال پترن دون ہزوت احسان مے کی ات گھرس اندر مے ہمشیر اس ان نوچ ات گھرس اندر ام سز گھر واجن بیسن مے موج اللہ تعالیٰ تھنک سلامت خوش خوشحال تھنک اس بھرپور مہمان نوازی کران اللہ تعالیٰ کرنک جنت اندر مہمان نوازی یہندین والدین سان یہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچن کیا وانت جوان پان روزان روز دار پھاک گی ہند
شکن باوان رحمتن لیل عالمین صلی اللہ علیہ وسلم یہ اس طریقے مبارک پاک گی ہند شکن باوان رحمتن لیل عالمین ابراہیم اس مہمان نواز سوس تو تان تنول کلم یوتان مہمانی ہے مگر رسول کریم صلی اللہ علیہ وسلم تی وچھو مہمان نوازی ہند انتہا یم اس مہمان اس کھاون پان اس پاکی روز پان اس امی ونت ونن وی دون پاکگی ہند شکن باوان رحمتن لیل عالمین چھی پچس آرام تھاوان خرک وترن چھکر آن پان میچ پیر ڈاف تراوان رحمتن لیل عالمین نہنو نکس والیکا سنل کسس بیماو حینائی لائکا حازل قرآن وین کند من قبل ہی لمن الگافلین یوسف علی نبی علیہ الصلوۃ والسلام ایم کر بہمان مہمان بھائی مہمان نہ ہوئی خطبس دوران گس نہ کات کرے خطبس دوران گس نہ ایک سکی اشارہ دیو کیا گیسے جمعہ کی فضیلت نش ثواب نش گس انسان محروم چاہے اگر پان و خبر کتے کل تو سمکھو سلام کرنا سن اجازت اتھ چھو علماء اختلاف خطبہ جمعہ گیسے بڑ خاموشی سان بوز اگر سمجھ توتہ گی سمجھن کوشش کر اگر نا ون ولس ون تگہ سمجھن کوشش کر بہرحال یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام ایم کر بائن مہمان نوازی اور ہوت آو غلط اوتان تیار کرنا پنن ان شاہی دربار کن ملازمن ون تھی تھو یہ برت یہ ان گن یہ تھو گن مز برت بہرن مز برت یم سات یہ بہرن مز برن آو اتی فرمون فائلم تاتونی بھی فلا قیل لکم عندی ولا تقربون یمن باین ونن کیا یمو پرزنون ہی کین یہ لوگ یمن فرماؤن کیا لوگ ونن ہے تی ونو اچھ کہ بار یل دگنی یو بو انزی ہن سر بو انزی ہن کیا جو یوس ماج بوئی تھی تو مل بوئی تھی حضرت یوسف علیہ السلام بنیامین یوس گئی دم نے بوئی انزی ہن سر فائدی میلو بیا گھوڑ میلو گل یل تو بیا نفر انی ہن سر تو ایسا میلو گل بیا گھوڑ بیا سوئی سر فرمونی فلا قیل لکم اندی اگر نو تو اسو سوچ ونو تیل میل ونو تو بیس بوئی سند گل کیا بیئی ولا تقربون بدیم ہونو پانس نزدی کی تیل یلی کیا یہ گا آخ حکمت دویم کور بیان حدیت رسول کریم سوسم بلکہ چھو نش قرآن پانیان ایمن ملیز من ونو دمر یم ساس تو یہاں بوہرن گانڈ کریو تو یہ حسا بریزیو آتمز جی میانو پائمان نا تھی برزیو ات مزو پوس دیت اور یہ سا برزیو ات مز گوسمو ہاف ریٹ ہاف رقم امی گل ادا کور یہ برزیو ان واپس ان بہرن مز مگر یہ گھن آ خبر ان گھ پتہ لگن بہرحال ہمو کور ات مز بادشاہ سند آو حکم اس مصر سند آو حکم ونکن ات بادشاہی چلاون یہ خوف بادشاہ ناو خطر بادشاہی چلاون عزیز مصر حضرت یوسف علی نبی علیہ الصلوۃ والسلام رب کرن بیان فلما رجعوا الی ابیہم یل ویم وی گھر پنس مالس نش یہ گل ہے یہ کنک ہے یا تومل ہے یہ وی اتی لگ عرض کرنے کالو یا ابانا اے سانے ابا جان بابا منی من القیل اس ہسا آو گل وی رکان وی دین تی کیاز فارسل مانا خانا اگر نا ست بنیامین سوز تی ہسا ون اسیز مصر اگر نا بوئے دم لٹ ست ان بہ نا دمہ وی گل تیل تھی کہین تہ نقتل وَإِنَّ لَهُ لَحَافِظِينَ اے ابا جان
بنیامین دیهن اسکارو ایمی سفازه یش مختصر ایتز روب کرم گوڑ بیان دبن جو ستیمون از بادشاہ دربار انکیز انگی خوش یم از پاگی یم از چند چندش کار سالی از یل یمو گل وش کنگ وش تمول وش یمو منای خوشی ایتی دوران لگی مولی سوانی یاکوب علی نبین علیہ صلات و سلام اے آبا جان آ گل میلی اویس مگر یتی برونٹ کن میلی نا کیا گبرا کیا جی تیتی سا آو ون نایسی تی انجون پانس سید بوئی اگر نو تی بوئی پانس سید انو تیل میلی ونو تی دوبار گل تیل چونو یوڑ جنس اجازت اور سمان سون یل اس دوبار گسو سو سوزن بنیامین ایسی ایسی سا کرو امیس پور پویٹ حفاظت ایس کرو پور پویٹ امیس حفاظت قال یاکوب لوگو فرمانی حال امونک علیہ بتاوت تیتھوی اعتبار توی پیٹ بتاوت تیتھوی میچو تیتھوی اعتبار توی پیٹ الا کما آمنتکم علی اکیہ من قبلو یتھا میں توی بروٹ توی پنی اعتبار ہو یس توی پیٹ میں اعتبار کریاو یل میں توی دساو حضرت یوسف علیہ السلام توی تم ساتھ میں وعدی دیتو ایس کرو امیس حفاظت امیس واجن کان تقلیف یوسف اس واجن کان غزن کان تقلیف کیا تیتوی تھاو با توی پیٹ تھاو کبی فاللہ خیر حافظ فاللہ خیر حافظ ایمون تو دی میشو حفاظت کرن وول چھ حقیقی ذاکی پاکی حضرت مفسر کرن بیان ایم کیا دور سویتی ایت تسی جواب بنیادی حسا اوس ایم ساد گلی ضرورت مجبور گو یاکوب علیہ السلام بنیامین اس یمن سے سوزنس کیا جی یہ گو ماتوی ہے مگر سید فرمانک فاللہ خیر حافظہ بہترین حفاظت کرن وول جا حضرتی وہو ارحم الراحمین سچ رحمان تو رہی پروردگار مگر سید فرمانک ونیلیم سکرے ونیلیم دوبار سکرے یہ لوگ ایمان واننے یہ لیما ونیم بہری خوج یز گل ایمان وڑو سنمت یترو ایمان پتھر کشر پیٹ ونو اس ترپالن پیٹ ایمان وش آت اندر تم پونس سری ایمان نو یوڑ دیسا ایمان لیم تم پونس ایمان بہری نمس آت کنکس مز یا تملس مز تم سری موجود ایتمس یم یو تج پیش کری آئے یم لگ مالیس وننی ابا جان سوش حسیسی مصر کوتا شروع ہم دیا چاہش یہ خوب گسن بنیامینس ما وائی تکلیف کھا بنیامین ما گسی یازی امیس ما وائی کھا تکلیف سوش حسیسی مصر کوتا شروع مہربا یہ کوتا شروع ہم دیا یہ کوتا شروع انصاف کرن وہ امیس مز کوتا شروع رحم دیلی ایم چی ایم پونس سے سوز می دیس واپسی برحال یم لے گیارز کرنی ابا جان یم اول کورپنن مول مجبور بنیامین پانس سید ننس اور عرض لے کرنی ابا جان یش ونکن موک گنیمت اسی مون پنن بوئی پانس سید بی آخ گوڑ انویس گل برحال حضرت یاکوب گو من خطر مجبور مگر یاکوب علی نبین علیہ السلام یہ لوگوں کو ونی بے حقن ہرگز تو تام بنیامین تی سوی سوز یو تان میں سوی توی وعد قرار کریو یو تان میں سوی توی وعد قرار کریو ایسی ایسا انوہن یہ صحیح سلامت واپس ایسی انوہن یہ پانون بوئی صحیح سلامت واپس اللہ اگر اس بہت کہوائی نہیں کہاں تکلیف ہو اللہ اگر کہاں آفت سیر نہیں آئے سوچ اللہ تعالیٰ سنیا سنتے تک کیا خطا چھوتے توی تیلے ایسی اللہ تعالیٰ سن یا سن مگر سوچ فرمولے وَقَالَ يَا بُنَيَا لَا تَدْخُلُ مِن بَابِ وَاحِدًا گبرو آخ نصیت سجو یار ونیل تو نیر ہوئی تو گسیو یمو دیت وعد قرار کور یمو اجی فرمونے وقال یا بنی اے گبرو لا تدخلو من
باب واحد یتنا اکی دروازے چھو وان چھو تو گسن مصر چھو تو واتن مگر یتنا مصر کی اکی گیٹ چھو ودخلو من ابواب متفرقات تو یم ساتھ داخل گسیو الگ الگ دروازے ویسے اکی دروازے جو نا ایتا چکی مفسر گرن بیان ایم دوپ یمن گسن نظر باد پوڑے کیا یہ ساری سمجھا سید فرمانے وما اغنی انکم من اللہ من شیر بہ حقوں نے تو بچائیت اللہ تعالیٰ سند کنی آفت نش ایم چو گور طلب یم آئے کری پیغمبر یعقوب اللہ نبینا علیہ السلام بنی اسرائیل اس میں بنیاد اتی پہ یعقوب تش ونن پنن بچن بہ حقوں تو بچائیت یل نہ بچائی وہ حضرت اگر اللہ تعالیٰ سن طرف تو کہاں آفت یہ بے حقوں بچائیت کی گو بچاون وہ کچھ حضرت اللہ جل شانہ جل جلال ان الحکم الا للہ حکم یشو سچ بزاد پاک حضرت علیہ توکلت گبرو میں چھو بھروس ربس پہ وعلیہ فلیتوکل متوکلون اور بھروس کرن ول ربس پہ بھروس کر اس گھ بھروس آسو ربس پہ گو اتس درا مراد نظر لگے اس فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموک العین حق نظر لگے برحق اتھی بروٹ کن تھوڑا وضاحت انشاءاللہ نظر لگے برحق پتم لٹ میں عرض کورمت شیخ حسیمی رحمت اللہ علیہ چھ کرن بیان دپن نظر چھن پورن کنس خوبصورتی پہ یا کنس دولت مندس دولت کس بنیادس پہ یہ ہسا بنیادی پورن یہ آسان صبح و شام کے اذکار نش رودمت محروم بے خبر ام چھ پڑم آسان کی یل صبح اس دعا پڑھو اللہ تعالیٰ گھس مہربان یل اس پن پان صبح اللہ تعالیٰ سندس پناہس اندر دمو اس پور کہیں تہ نظر ان شاء اللہ تر متعلق دعا آمت اعوذ بکلمات اللہ تامات من شر ما خلق بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء یا بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوۃ الا باللہ یل اکھ انسان چھ پڑھ تہ سمجھو اتس اخ فوجی اخس یہ بلٹ پروف آس یہ نیر اگر دشمن سن خطرہ آسان مگر امس بلٹ پروف آسان امس دشمن سن گول کران کھان نقصان واتن اگر چھ ایل ایم جی تسان یسے مانو تھی اس گھر نیر نبر دشمن لگت یہ نظر پور نل اس پن پان بلٹ پروف یل صبح یم دعا پڑھو یم دعا ہچن رسول کریم نت فرموک العین حق نظر لگن برحق نظر لگان وی اگر نظر پورے تک کیا کرو ات کور بیان رسول کریم سسم اگر تھی پتہ مے ہسا لج یم سن نظر تہ گو معلوم تہ علم مے پورے فلانی بھائی سن نظر امس فرمو رسول کریم سسم یہ کرن غسل یہ انسان کرن غسل یم سن نظر پورے پت کرو یہ آب جمع یہ ترو تمس بیمارس پہ یمس نظر پورے اور یہ گسی ام بیمار نش دور انشاء اللہ یہ گو گوڈنک امیک علاج دوم فرمو امک دعا سورہ کہف پڑو سورہ فلق پڑو سورہ ناس پڑو دم کرو پانس دیو پوکی نظر گس دور تریم فرمو یم دعا اعوذ بکلمات اللہ تامت من شر یا اگر بیس آس دعا کرن اعوذ بکلمات اللہ تامت من شر ما خلق یا اعوذ بکلمات اللہ تام من کل شیطان ہام و من کل عین لام یم دعا آمت امہ خاطر تو بہرحال یعقوب علیہ الصلوۃ والسلام فرمانک تہ ازو نا اکی دروازہ تہ گزو الگ الگ دروازو داخل مگر امہ باوجود یم چیز گھن تھون یاد تدبیر کرنے باوجود تدبیر چھ غالب تقدیرس کی
تدبیر چھن غالب یون تقدیرس یمی خطرو اس تی سب دیو پتہ من بار نہ ٹائم مغلو انشاءاللہ بگر بے جمعہ بیان اگر چھیم الگ الگ دروازہ چایا ایتے اگر چھیم الگ الگ دروازہ چایا مگر یمن سوتیا بیتی پیش یمی خطرو اس یا خطرو اس باسن یعقوب علی نبی علیہ الصلوۃ تکر بے جمعہ بیان انشاءاللہ واخر دعوانا